ساکوں ٻکر تے مار گھتے۔ ہاں؟ پر نہیں، نہیں، ذرا سݨ لے۔ سݨ یار، ذرا سݨ۔ اے مولویا، اللہ دا ولی فرمیندے، نماز جو پڑھی تے کیا تھی ڳیا؟ اے تاں عورت ہی پڑھ سڳدی ہے۔ کملیا، جے یار نوں راضی کرݨی، پتر ہووی اکبر جیہاں، ویر ہووی غازی عباس جیہاں، بھتریجا ہووی قاسم جیہاں، سہرے وی پویندا رہے، مولا کوں ݙیندا رہے، ول اوندی حمد وی الیندا رہے۔ فرمائے، نماز پڑھݨ کم زنانہ، تے روزہ صرفہ روٹی۔ اچیاں بانگاں اوہے ݙیون، میاں نیت جنہاں دی کھوٹی۔ حج کرݨ اوہی جاندے، کم دے جیڑھے توٹی۔ بھلا جے توں یار نوں لبھݨا اے، بس پھول اندر دی کوٹھی۔ کملیا، راہ غلط لئی ودا اے۔ اللہ فرمیندے، ونحن اقرب الیہ من حبل الورید، میں تیری شہ رگ توں زیادہ کول ہاں۔ تے تیں بسترا چا ٻدھے، آؤ رائے ونڈ چلو، کرئی ٹنڈ چلو، چھوٹے وݙے۔ نہیں، نہیں، رب تیرے کول۔ آکھو نا، رب تیرے کول۔ سوہݨیا، چلو توں تے کول کیوں، تیرا محبوب۔ فرما، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ میں وی تیرے کول ہاں، میرا یار وی تیرے کول۔ میرے بھائیو، میرے عزیزو، آؤ۔ نیاز مند عرض پیا کریندا ہے، ݙٹھے قبلہ عالم حضور، فرمائے، سحری آ، سحری آ، سیرانی آ، تیرا پیراں وچ جتی کوئی نہیں، محبوبا میری جتی ترٹ ڳئی ہے۔ حضور اٹھن، لنگر وچوں جتی چیندن، سیرانی کوں پیش کرے۔ قبلہ عالم خواجہ نور محمد مہاروی دا جتی پیش فرماوݨ ہا، قبلہ سیرانی دا سینے نال لاوݨ۔ ڳالھ یاد ہوسی، ادب، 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 ادب۔ سینے نال جتی قبلہ عالم حضور دی ہے۔ تھوڑی دیر ٻہہ کے واپس جو ہے نا، قبلہ پورا سال سیر فرمائی ودن، قبلہ عالم دی جتی سر تے چائی ودن۔ سال دے بعد جو ول ڳن، ݙٹھے قبلہ عالم سئیں، فریاد نکل ڳئی ہے۔ آہدے، وے میݙا سحری آ، میں پاوݨ واسطے ݙتی ہئی، توں سر تے چائی ودیں۔ رو تے سحری آہدے، محبوب جو تھیو، اے محبوبیں دے ݙتے تحفے ماہیا سر تے رکھیندن، کݙاں پیریں وچ رولیندن، اے پیریں دے ݙاں دے نی، سر تے رکھݨ دے ݙاں دے۔ محبوبیں دے ݙتے تحفے ماہیا سر تے رکھیندن۔ آکھو پیر ہووے تاں اڳوں مرید ہی ہووے۔ ہاں، آکھو نا، پیر ہووے، مرید ہی ہووے۔ ݙدھ تاں ہووے تے اڳوں برتن۔ ٻولو ہاں۔ برتن ہی کھیر دے ݙاں دا ہووے، ایویں جو برتن چخے تھیا پیا ہووے، سویلے آکھو سئیں دکاندار صاحب تہاݙا ݙدھ ٹھیک کائنا۔ کیوں سئیں؟ پھٹ پئے۔ آکھو ݙدھ نہیں پھٹدے، پہلے برتن کوں ݙیکھو، چخے تھیا پیا۔ ݙدھ نور اے، تیݙے برتن دا قصور۔ علم وی نور اے، ایہو سمجھݨ دا فتور اے، ورنہ مدنی ساݙا نور علیٰ نور اے۔ ہیں؟ میرے پیارے عزیزو، میرے دوستو، آؤ۔ پیر بختیار کاکی، مرید کون گنج شکر فرید۔ کسی بھریندے، وضو کھڑا کرویندے، جو شالا کرے برات مل پوے۔ ہک رات ایسی آئی ہے، فرمیندے، فرید، جی میݙا محبوب، بھئی تہجد واسطے پاݨی جوڑ، ویلھا تہجد دا تھی ڳئے۔ جیں ویلے اٹھے فرید، ݙیکھے چلھے اچ بھا کینی، ماچس جیب اچ کینی، ٻاہروں مینہ وسدا کھڑے، کوڑے گھڑے بھرے لاتھن پاݨی دے، ککڑ ڄمیا پئے، روندا ودے، آہدے کیویں پیر کوں ٹھڈے پاݨی نال وضو کراں۔ قبلہ محلے دی ڳلی ڳلی ودا پھردے، کہیں جا بھا ٻلدی پئی ہووے، ونڄ ہک کونڈا کھڑکیندے، اندروں آواز اے، کون اے؟ آہدے اماں میݙے ناں فرید اے۔ کیویں؟ آہدے بی بی، تہجد دا وضو حضور کوں کراوݨے، ساݙے کول بھا کینی۔ مئی ٻول پئی اے، وے فریدا، امتحان پیر کوں ݙیوݨی، بھا مفتی ودا ڳلیندی۔ ہیں؟ آہدے بی بی کیا ݙیواں؟ آکھے فریدا، پاݨی تپا ݙیساں پر ہک اکھ دا آنا کڈھݨ ݙے۔ جیں ویلے سݨیس وجد کھڑا کریندے، آہدے الحمدللہ سستا سودا مل ڳئے۔ محبوب میݙا اکھیں پسند کیتن۔ جی تو یہ چاہتا ہے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں، درشن کا تو درشن ہے، نذرانے کا نذرانہ۔ جی تو یہ چاہتا ہے بھیجوں میں انہیں دو آنکھیں، درشن کا تو درشن ہے، نذرانے کا نذرانہ۔ آہدے بی بی، واسطہ ای رب دا، جلدی چھری چائی آ، پلیٹ چائی آ، پاݨی وی تپائی آ۔ اپݨے ہتھ نال، قبلہ اپݨے ہتھ نال۔ ملا صاحب، چھڑا مسیت اچ نفلی پڑھݨ سوکھا ہے، امتحان اچ پاس تھیوݨ اوکھا ہے۔ اے شامیانے تلے نماز پڑھݨا سوکھا، پکھے تلے پڑھݨا سوکھا، مسجد اچ پڑھݨا سوکھا، تلواریں دی چھاں تلے پڑھݨا اوکھا۔ اپݨے آپ کوں قاری سݙویندی تاں ول کہیں ویلے سانگ تے پڑھ ݙے۔ ہاں۔ میرے پیر بھائیو، میرے دوستو، میں قربان جاواں، جس ویلے آکھو بختیار کاکی دا مرید، سوہݨا گنج شکر فرید۔ چھری مریندے، اکھ دا آنا کڈھیندے، پلیٹ اچ رکھ پیش کریندے۔ پاݨی گرم مل ڳئے، اکھ تے پٹی چاڑھی ویندے۔ خون وہندا ویندے، نہ دھاڑ اے، نہ پٹ اے۔ ہیں؟ اے مولوی کوں کہیں ݙینہہ رتا جانا نہ پتہ لڳ ونڄے۔ مولانا، تساں ہور ہی وے، محبوب لوک ہور ہن۔ تیکوں انہیں محبوبیں دا کیا پتہ؟ تیݙی ککڑ مر پوے، ترائے ݙیہاڑے تݙا وچھائی ٻیٹھی، جیڑھا 72 ݙتی کھڑے ول وی مسکراندا کھڑے، راضی تھئی یا کوئی نہ؟ توں ہنا نہ روندی۔ میرے پیارے لو، میرے دوستو، آؤ، قسم رسول اللہ دی، جیں ویلے جوان آیا، اکھ تے پٹی چاڑھی ودے، وضو ٻیٹھا کریندے، خون وڳدا کھڑے، بختیار کاکی ایویں جو ݙیہدن، فرمیندن، فرید، جیو میݙی اکھ دی دید۔ کیا حکم ہے میرا محبوب؟ فرمیندے، فریدا، اکھ تے کہیں پٹی ہے، اتے چت مارے پیرا، اکھ آئی ہے۔ فرمیندے، ول ٻول، اتے اکھ آئی ہے۔ فرمیندے، کھول پٹی، تیݙی منزل ہی مک ڳئی ہے، ہݨ اکھ سوائی ہے۔ سئیں مرشد نظر نہ بھالے، کشف حقائق محض محال اے۔ ساکوں مرشد دی تعلیم کنوں، او ملے بخنا الف تے میم کنوں، سر ساجد تھئے تعظیم کنوں، تسلیم عزیز جھکئی ودی اے، اکھ صورت یار پکئی ودی اے۔ بن مرشد کشف محال ݙسے، ہتھوں الٹا علم بوال ݙسے۔ کیوں بشر احمد لڄپال ݙسے، بے پیری شر گھتوئی ودی اے۔ ٻیلی پڑھے ہوئے ایہے مولوی ہن، آکھو نا اوہے، اوہے کھٻی مٹھ آلے۔ اوہی پڑھے لکھن تے اے ہی پڑھے لکھن۔ اے جنگ کہیں پئی کھڑی ہے، انہیں کوں نبی نرا بشر نظردے، انہیں کوں نرا نور نظردے۔ علم ہکو ہے۔ وجہ کیا ہے؟ پر مقدر جو ہریے، آکھو نا مقدر جو۔ او میرے پیارے عزیزو، ہک ݙینہہ فقیر پچھے محراب والی سلھ کنوں، ول لیٹرین جیڑھی مسجد وچ بݨی کھڑی ہے، اوں کنوں پچھے، او محراب والی سلھ، توں کتنے خریدی ہے؟ آہدے 400 تے۔ ول پچھے موں لیٹرین والی کنوں، توں سو ݙیڈھ تے؟ نہ سئیں، میں وی 400 تے۔ بھئی اوتری توں لیٹرین تے لڳی پئی او محراب وچ۔ اتھاں سجدے پئے تھیندن، تیݙے اتے پیشاب پئے تھیندن، تیݙی مقدر کیویں ہریے؟ آہدے بٹھا ہکو، سچا ہکو، قیمت ہکو، ریڑھی والا چور ہکو، اتھائیں آ قسمت ہر ڳئی ہے، او محراب تے لڳ ڳئی ہے، میݙی قسمت اے نہیں آئی ہے، اتھ سجدے پئے تھیندن۔ قسم رسول اللہ دی، جݙاں وارا علم دی پڳ ٻدھݨ دا آیا، جݙاں منطق اصول تمام کتب دیاں تمام کتاباں پڑھ کے آخری ڈگری گھنݨی ہانے، وہی دے سر تے حضور کاظمی پٹکا ٻدھوایا۔ کہیں دے سر تے محکم دین پٹکا ٻدھوایا، کہیں دے سر تے محبوبیں دا ہتھ آیا تے ہنیں کوں ملا ٻدھوایا۔ جیکوں ولی کامل پڳ ٻدھوائی ڳئے، قسم مولا دی سارے عقدے حل فرمائی ڳئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حضرت مولانا الحاج محمد قاسم اویسی۔ قبلہ، حضور قبلہ عالم خواجہ نور محمد مہاروی سئیں دا مرید ہے خواجہ قاضی عاقل محمد سئیں۔ پیر فرید لجپال سئیں دا ݙاݙا، جیندا لقب قاضی الحاجات ہے۔ قبلہ گداگری کتھاں کریندے؟ قبلہ عالم دے دروازے تے۔ آپ پیار کنوں عاقلو سݙیندن۔ ہک رات بی بی سئیݨ فرمایا، عاقلو! جی اماں حضور۔ سݨیسے، ابا تیݙے چاچڑے دے چھڄ ݙاڈھے پکے ٻدھیندن تے ساݙے لنگر دے داݨے چھڑن دے چھڄ ٹوٹ ڳئے۔ آکھو نیر لٹ ڳئے نے تے آہدے مولا لکھ احسان ہے جو پیر دے در دا کم تاں نصیب تھی پیا۔ قبلہ نور محمد سئیں کون ہن؟ حاجی پور والے اتھوں بݨے، سیال شریف والے اتھوں بݨے، گولڑے والے اتھوں بݨے، خواجہ پیر پٹھان اتھوں بݨیا، ݙتوس پنجاب فیض ہر کوں، حاجی پور کوٹ سنگھڑ کوں، رنگش چشتیں دے گھر گھر کوں، کھرل دی ڳالھ کیا پچھدی۔ کھرل پیر دی ڳالھ کیا پچھدی۔ واہ، واہ، واہ۔ آؤ میرے بھائیو، میرے عزیزو، آپ جیں ویلے آئے، سڄے نے کوٹ دے کٹارے کوں، میں کوٹ دے کٹارے، آؤ میرے پیر دے جڑا کعبے والا شہر دے گھر گھر دا چھڄ تساں بݨاؤ، پر پیر دے لنگر دے چھڄ ٻدھݨ میکوں سکھاؤ۔ اے ہے نا ادب۔ قبلہ جئیں ویلے جوان کٹاہیں دی صف وچ آ ٻیٹھے، سارا کوٹ روا ٻیٹھے۔ ایویں جو ݙٹھس، کیوں روندا وے لوکو؟ آہدن محبوب کیا ظلم وسائی ٻیٹھیں، کیہیں تیلیاں تے تندے چائی ٻیٹھیں۔ آ فرمائے نے، اوئے پیارے یار مناوݨ دے ڈھنگ وکھرے ہوندن۔ جئیں ویلے جوان تیلی تے تندا لیندا ہا، کئی کئی ختم قرآن مکیندا ہا۔ جݙاں چھڄ تیار تھئے نا، سوٹی وچ چا پاتے نس، کپڑے لیر کتیراں چا پاتے نس، کٹانے والی شکل بݨائی اس۔ ہوں عشق دے ملک دے میر اساں، پوشاک پراݨی 160 لیر اساں، ہم بستر کھتری لک وے میاں، نینہہ لایم کارݨ سکھ وے میاں۔ قبلہ جئیں ویلے چھڄ چیندے، قدم قدم تے مرشد کوں یاد کریندے، وݙے ویلے قبلہ عالم دے دروازے تے پڄ ویندے، ہوکا کھڑا ݙیندے، چا چڑھا چھڄ وکاؤ۔ قبلہ حاجی صاحب، جیڑھے رنگن رنگے کہیں طریقے نال۔ منگݨ دا ݙاں تیکوں نہ آوے، گلے کریندیں محبوب دے۔ اوئے پنݨ دا ݙاں سکھ۔ لوٹا جو موندھا جھل کھڑو نلکے دے اڳوں تے شاباس پیروا گیڑی رکھ۔ چوکھا بھریسی؟ ٻولو۔ بھاویں نو ݙیہاڑے گیڑو، پھینگ نصیب نہ تھی۔ تے اوہو استاوا اے کھالے وچ چا ٻوڑو، تے او جے توڑی ادھورا راہسی، کیا کریسی؟ آکھو نا، کریسی بوڑ بوڑ۔ آکھو نا، جے توڑی او لوٹا ادھورا ہے، کیا کریسی؟ بوڑ بوڑ۔ معلوم تھیندے جیڑھا ادھورا ہے، جیڑھا ادھورا ہے، بڑکدا اوہو ہے۔ وے جیڑھا پورا ہے۔ ایمان نال ݙساں، ایں ملتان دے اندر کتنا ولی اللہ تھی گزرے؟ ٻولو ہاں، کوئی تعداد ہے؟ چلو لا تعداد جو تھی گزرے، کݙاہیں سݨے انہاں دا فساد پیا ہووے، دیگا سوٹا تے انہیں مولے دا سویلے جنگ ہوسی۔ ترجمے سݨ گھدا کر۔ کوئی کجھ تے کوئی کجھ۔ ٻیا میݙے وت محلے دا مولی ہک اکھ کائنی سی۔ تے روزانہ جیں ویلے اٹھدے نا، "قل انما انا بشر مثلکم۔" میں کہا، قہر قرآن دا پوی، اکھ تاں صلاح اچ کائنی۔ تے مثل حضور دی بݨ ڳئی۔ میرے پیارے عزیزو، میرے دوستو، میں اچ کیتا واز تے ہک اٹھی کھڑا، اوئے مولی، میں کہا جی، توں جو سویل دا آہدا ٻیٹھیں، ساݙے مذہب وچ اولیاء ہن، ساݙے وچ کائے نہیں۔ میں کہا تہاݙے وچ کیڑھے ہن؟ کہ جیڑھے اللہ واسطے بسترا چائی ودے ولی نہیں۔ میں کہا بھئی اے گولے؟ میں کہا ہاں۔ میں کہا چخے وچ چبالا۔ ساز ہمیشہ ساز ہوندن، چور ہمیشہ چور ہوندن۔ لکھ ڳجھی ہار سنگار کرن، پر مور ہمیشہ مور۔ سئیں، ساز ہمیشہ ساز ہوندن، چور ہمیشہ چور ہوندن۔ لکھ ڳجھی ہار سنگار کرن، پر مور ہمیشہ مور ہوندن۔ لکھ توڑے ملا گون پیا ٹھہاوے، لنڈی ستھݨ پیا پاوے، پر دو جہانے جیہاں رتبہ کتھوں ہتھے آوے۔ جنہیں کوں رب لا خوف دے رتبے۔ میرے پیارے عزیزو، ہوکا کھڑا ݙیندے، چڑھوال چھڄ وی کئو، چھڄ وی کئو، چھڄ وی کئو۔ او دل میں ہو یاد تیری۔ میرے پیارے، میرے بھائیو، جیں ویلے ہوکا ݙیندے، بی بی تہجد دا وضو ٻیٹھی فرمیندی ہے۔ فرمیندے، ٻانھی، ونڄ ݙیکھاں کون چھڄیں دا ہوکا کھڑا ݙیندے۔ جیں ویلے ٻانھی آئی ہے، آہدے وے کٹاݨا واجد تھی ڳیس۔ آہدے الحمدللہ، پیر دے در دے کٹاݨے تاں سݙیج پیوسے۔ ہاں۔ ملاں، ملاں ذرا کجھ ہوش کر، لڄپال دا توں شان مل۔ بستر ݙٹھم چاتی ودی، کچھ وچ لکئی کاتی ودی، لنڈی ستھݨ پاتی ودی، بدلیا نوھی احسان من۔ ہوئے ہوئے۔ اوئے منہ والے دا منہ ہے اوئے، جو بندے دی شکل بچ۔ ہتھ وچ چاتی سوٹی ودی، گردن بݨائی موٹی ودی، نیت کیتی کھوٹی ودی، تیکوں گھدم شیطان من۔ اویسی دا دستور ہے، سئیں کوں منیندا نور ہے۔ نور اناس وی نور ہے، رب پاک دا فرمان۔